السلام عليكم. بونجور تو الموند. اليوم بغيت نتقاسم معكم هذا الكيك صحي بامتياز. دونك aujourd'hui je voudrais partager avec vous ce cake très healthy. Regardez la texture. C'est en fait un cake entre un pain d'épices et un cake, voilà. Donc القوام ديالو جاي ما بين تقريبا ما بين بان ديبيس وكيك عادي، ولكن هتشوفوا انا راه درتو بواحد الطريقه وان شاء الله غنعاود تجارب وحدين اخرين ونتقاسم معكم هذه الطريقه. دونك خديت هنا عندي 150 غرام ديال الخميره البلديه. دونك جي بري 150 غرام دو لوفان ناتوريل اوكي جو في اجوتي 3 œufs. هاد الخميره البلديه غادي نضيف لها 3 البيضات غادي نضيفهم. كيف لاحظتوا انا راه ما طربتش البيض، يعني كتجربه اولى انا استعملت فقط ملعقه خشبيه باش نخلط هادشي كله، ولكن اكيد النتيجه كانت بالنسبه ليا ولعائلتي مرضيه، وغادي نحاول نحسن فيها مرات الجايه ان شاء الله. دونك en fait j'ai ajouté les 3 œufs et j'ai mélangé juste avec une cuillère en bois. J'ai pas fouetté, j'ai pas battu les blancs au nez, j'ai rien fait en fait. J'ai mélangé avec une cuillère en bois. Et bien sûr, déjà, la texture, elle m'a impressionnée pour une fois que j'ai réussi un cake au levain naturel. J'ai ajouté ici 150 ml d'huile. ضفت هنايا 150 مليلتر ديال الزيت، ودائما كنخلط غير بشويه بداك الملعقه. كيف قلت لكم النتيجه انا عجبتني صراحه بزاف، ولكن غنحاول باش تكون احسن، تكون مهويه اكثر. هنا ضفت 150 غرام ديال السكر الكامل. دونك ici j'ai ajouté 150 grammes de sucre brun complet et j'ai continué à mélanger. كيف قلت لكم القوام ديالو رائع، اللذه ما نقول لكمش، يا سلام، بنين بزاف هذا الكيك وقوام خطير. احسن تجربه ليا لحد الساعه، ولكن اكيد غنحاول نحسنها encore une fois ونتقاسم معكم بطبيعه الحال الطريقه، ووقتاش ما وصلتش النتيجه اكثر غادي نتقاسمها معكم. هنا زدت واحد 50 غرام ديال التشين معسل، وغادي نزيد واحد 50 غرام ديال التمر مقطع طريفات صغار. Donc en fait j'ai ajouté 50 grammes d'orange confite et 50 grammes de dattes coupées en petits dés. Voilà, vous pouvez utiliser autre chose si vous voulez, c'est juste pour rester dans le sain et le healthy. تقدروا تضيفوا بطبيعه الحال اي حاجه واحده اخرى عجبتكم او لا عزيزه عليكم. انا غير باش نبقى في الصحي زدت هادو المكونين. هنا ضفت 150 غرام ديال الفرينه البلديه. دونك ici j'ai ajouté 150 grammes de farine d'épeautre. Et je continue toujours à mélanger avec ma cuillère en bois، وغادي نبقى نستمر نخلط دائما بالملعقه الخشبيه اللي عندي حتى يتجانسوا جميع العناصر. donc je vais continuer à mélanger jusqu'à ce que tous les enfin jusqu'à ce que mon mélange soit vraiment très homogène. Vous allez remarquer la texture. Donc une fois que j'obtiens un mélange bien homogène, je vais le mettre dans mon moule. غادي اون فوا نحصل على الخليط اللي يكون متجانس، وكيف كتلاحظوا القوام ديالو غادي ندير هذا الخليط ديالي في المول اللي غادي نطيب فيه في الفران. غادي نديرو وغادي نغطيه وغادي نخليه يرتاح باش نحصلوا على اولا باش تفاعل لنا الخميره البلديه ضروري ودير المنافع ديالها، وخاص نخليوه يرتاح. يعني انا راه خليته مده لا تقل على شي 5 ساعات ونصف. الا قدرتوا ديروه في الليل والصباح طيبه وكان هذاك احسن. Donc voilà, je vais laisser reposer mon cake dans le moule pour une durée, moi je l'ai laissé une durée de 5h30. Donc si vous pouvez le laisser plus, vous pouvez le faire par exemple toute une nuit, sachant que il fait pas très froid chez moi. Donc مع العلم انه ما عنديش يعني الجو ماشي بارد بزاف، الجو زوين صافي. غادي نخليه كيف قلت لكم ليله كامله، والغد ليه ملي غادي نجبدو غادي يبان لي الا لاحظتوا انا راه بغيت نوريكم هنايا فقاعات. Donc vous avez remarqué après que après les 5 heures en fait de repos, vous avez remarqué les petites bulles ديال الفقاعات، يعني الخميره ديالي تفاعلات. هنا غادي ندخلو يطيب في الفران مسخن على 180 درجه مده تقريبا ديال 35 دقيقه. لا je vais le mettre à cuire pour une durée de 35 minutes dans un four préchauffé à 180. À la sortie du four, je vais l'emballer dans un torchon et dans un
بابي dans un sachet en plastique. غير نخرجو من الفران غادي نديرو في واحد الفوطه، ومن موراها مباشره غنديرو في واحد الساشي ديال البلاستيك، وغادي نخليه حتى يبرد باش ترجع عليه ديك لوميديتي ويبقى ليه رطب en fait pour garder en fait son moelleux صافي. ومن بعد هو موجود، قطعوه واستمتعوا لي به بالصحه والراحه. voilà c'était ma recette d'aujourd'hui, j'espère qu'elle vous a plu. d'ici là je vous dis à très bientôt، تبقوا على خير.